ناظرين مسو ڀرڳڙي ۾ سماجي تنظيم طرفان ٻن ڏينهن واري مفت اکين جي ڪيمپ لڳائي وئي جنهن ۾ غريب مريضن جي مفت چڪاس ڪري کين دوائون فراهم ڪيون ويون ان حوالي سان ڏسون ٿا عبدالڪريم آرائين جي هي رپورٽ. فلاحي تنظيم پاران ڳوٺ مسو ڀرڳڙي حيدرآباد ۾ ٻن ڏينهن جو فري آئي ڪيمپ منعقد ڪيو ويو. آئي ڪيمپ ۾ وڏي انگ ۾ مستحق ماڻهن جي اکين جو معائنو ۽ مفت آپريشن ڪيا ويا، جنهن ۾ 2000 کان وڌيڪ مريضن جو چيڪ اپ ۽ 500 کان مٿي مريضن جا آپريشن ڪيا ويا ۽ لينس هنيا ويا. ان موقعي تي additional I G Hyderabad region doctor Jamil, مرڪزي تنظيم آرائيان جي فلاحي خدمتن جو اعتراف ڪندي چيو ته. جتني بڙي تعداد ۾ لوگ خاص طور پي بوڙهي مرد اور عورت يهان پي موجود هين اپني مفت علاج ڪي ليي اس سي اندازه هوتا هي ڪي بڙي اڇي ڪوالٽي ڪي سروس هي اور ميري علم ۾ آيا هي بلڪه مين جانتا هون خيرپور ۾ مين ني اٽينڊ ڀي ڪيا ٿا آپ ڪا فري آئي ڪيمپ وهان پي ڀي بڙي تعداد ۾ مريض آئي ٿي اور پھر ميري علاقي ۾ يهان پي ٺٺا اور بدين جو ميري ريجن ۾ هين وهان پي ڀي ايسي ڪيمپس ڪا انعقاد هوا هي. آئي تنظيم جي سرپرست اعليٰ عبدالمجيد آرائين، ڊويزنل صدر حيدرآباد انجنيئر شاهد محمود آرائين، ڪيمپ جي آرگنائيزر حاجي امداد ميمڻ چيو، انسانيت لاء خدمت جي جذبي سان سرشار فلاحي تنظيمون اسان جي معاشري جي اصل طاقت آهن، جڏهن ته ڪيمپ ۾ جنرل سيڪريٽري شاهد آرائين، وقاص سليم آرائين، علي رضا آرائين، روي ڪمار سوڌو ٻين معززين پڻ ڪيمپ ۾ شرڪت ڪئي ۽ آء ڪيمپ ۾ آرگنائيزرن جي ڪوششن کي ساراهيو ۽ غريبن لاء مفت علاج جو اهتمام ڪرڻ تي کين خراج تحسين پيش ڪيو. ڪئميرا ٽيم سان گڏ Abdulkarim Arain, Mehran T V, Nasarpur.